Le sort commun réservé aux deux communautés musulmanes et juives andalouses, suite au fameux arrêté de Madrid, les a fortement soudées après qu'elles soient chassées de la terre d'Espagne. Leur patrimoine culturel et artistique commun s'est largement imprégné de cette croix qu'ils ont tous deux partagée et reconduit au Maroc, leur terre d'accueil. C'est dans ce sens que l'écrivain et critique d'art marocain Edmond Amran El Maleh a affirmé que l'apport brillant et fécond de la culture judéo-séfarade a non seulement enrichi le judaïsme marocain dans sa particularité, mais a contribué à l'essor des valeurs substantielles de la culture marocaine, dont précisément la musique andalouse dans l'étendue de son répertoire. Bon, vous allez me faire une dissertation d'une dizaine de pages à ce sujet, que vous allez m'envoyer dans mon adresse mail. Je vais vous l'écrire au tableau. Et je vous promets de vous répondre, même si je sais que mon cours se termine aujourd'hui. Génial, on n'a plus cours de musique. S'il vous plaît, écoutez-moi. Qu'est-ce qui se passe? Mais on est à peine au premier semestre. Mais madame, c'est quoi cette histoire? Je sais que j'ai été souvent absente ces derniers temps, mais c'est dû à des circonstances plus fortes que moi. Comme ça, je sais que ça va durer longtemps, je ne veux pas vous perdre votre année. Je suis désolée. Mais Vous allez me manquer, et mes cours vont me manquer aussi, vous savez. Et je vous garantis que vous allez aimer davantage l'histoire de la musique avec votre professeur. madame, c'est énorme, c'est pas possible. Allô? Salut, Sorette. Et non, tu n'as pas à te faire de soucis. Tu sais bien que ta sœur est une dure à cuire. En tous les cas, je vais venir au Maroc pour me faire changer les idées. Il y a peu d'espoir. Je suis condamnée. Tu dois préparer de bons petits plats, hein, et parce que j'ai envie de me goinfrer de tout. Embrasse Alain et les enfants de ma part. Je te laisse maintenant. Promis. À bientôt, Sorette.
Madeleine Paris. C'est 258. Va bien. Ça va Aïda. Non عملتي مزيان منين جيتي. Il fallait le faire plus tôt. ميرسي انا. عقلتي على بابا الله يرحمه كيفاش كان كيغني هاد الاغنيه. Attends, Aïda. Ah, mais tu l'as prise, d'accord. Tati, c'est de la triche. Oui, non. Amen. اختي مرحبا. Toda. Je sens que ce soir, je vais me régaler. Adieu la diète. Aïda. Merci. فريمون طونط انا كنت كتخاف تسمع الموت وكتعملها في حوايجها. فيلان ليس طونت انا ترانكيل. الله يرحمها كانت كنضحكنا وهي بالحياه وحتى دابا ملي ماتت حتى حنا باقي كنضحكوا. الله يرحمها مسكينه. عايده سافا؟ عويلي مالك؟ قولي بعدا عندك الأدين باش تشرب؟ Oui, bien sûr. Oh, ça va. مرة هكا كتجيني الدوخة وصافي. خلينا نخليكم. نمشي نرتاح ونعي. J'ai pris de l'âge. J'ai jamais eu d'enfant. J'ai connu la solitude. J'ai jamais vécu le bonheur. C'est ça l'origine de tout ce mal qui me ronge. J'en suis sûre. Tu as de la chance d'être resté au Maroc. على سخينتي اللي كتقلب عليها غادي تريح. نعمات إيدلو لا ملاك. عندك هنا علاش ما تمشيش عند ربي رفائيل أرقى باش يدعي معك؟ Je voudrais aussi aller à Soubeira. Ça te manque Soubeira? Oui, فين تخلقينا وفين كبرنا. On allait te faire la surprise à Noël. On t'a réservé vite un riad.
حبينا نمشيو معك ولكن ما نقدروش حيت الا عنده الخدمه ديال الناس خصو يعطيها في الوقت. Merci Suzanne. Merci. Merci. أدوناي أدوناي إل رحوم بحنون إيري خبايم برب حاسد بأمت نوتسير حاسد لألفيم نوسي عبون وبيشع بحتا أبينكي عن خادوناي بيوم تسارا يساقبخ شم إلهي يعقوب يشلع عزرخ مكودش ومسيون يسعدك يذكر كل من حوتך ועולתך ידש וכל עשתך ימלא נרננה בישועתך ובשם אלוהינו נדגול ימלא אדוני כל משאלותיך. مساء الخير لاله. مساء الخير بنيتي. كتقلبي على شي حد؟ ما سمحي لي يمكن غلط. غلطتي؟ علاش؟ تيبان لي هذه هي الدار القديمه فين تزاديت. شنو؟ هنا تزاديتي؟ خيار. شكون نتيا؟ انا عايده كوهن. ها؟ عايده كوهن. إيدا يعني كعيط لك عايده خيار. انت بنت الكوهن اللي كان كيبيع الذهب في المدينه. هي انا بنته الكبيره. تبارك الله كبرتي وزيانيتي. كنعقل عليك كنتي صغيره كتلعب مع ولد العالمي. كنت امك ديما كتعطيك العصا علاش كتلعب معاه. ودخل نكملوا الهضره في الداخل. دخلي زيدي. يا كمان بنيتي تبدلات عليك الدار. لا كلشي مزيان. ياه وخليكي تساري على خاطرك. هاني راجعه. وسيري سبقيني ندير مقرجه. قلتي لي لعبت كمانجة بحال بابا تبوسيني، ولكن ما عمرك ما تلعب بحال باباك.
بنيتي ملي دخلتي للدار وانت غير فاهيه وصل بعد هاد الكويس دايتي فاش توقدي. ايه فين هي ذاك الايام يا بنيتي؟ فين هي؟ والليالي اللي كنا كندوزو ليل ونهار حنا مجموعين. شنو شافت هاد الدار من خيرات وخميرات واندلسي. واش غادي نقول لك؟ الحصيل نتوما ما شفتو ايام. الحمد لله حنا تبارعنا اللهم لك الحمد. كل وقت وقته. هي بنيتي كل وقت وقته. باش باتي C'est pas mon problème. المشكل هو انك tu prends les choses à la légère امين. نو دو تو كان توا شويه عليك دخل نفس فيك شرب شويه ديال الماء وارتاح مع راسك وغادي نحلوا البروبليم. يوسف صافا شباب يلا ارتاح صاحبي ارتاح شويه. Oh merde. طارت لي بالي. Qu'est-ce qu'il y a encore? مالك؟ نسيت غيتا كومبليتمون. عندها ريميز دي بري بور لا بريس. والله الا نسيتها. يلا سير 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 انا غادي نقرا. سير صافي هذا خليني انا غنقابل هادشي كله. حسن يعاونك. اش واقع؟ اش واقع؟ بلاتي عندك يطيح. شويه عليك شويه عليك. طلق هادي وارتاح مع راسك. شكرا ميرسي ميرسي. ريبون با. شفتي ما جاش يغيبون با غير غنسير نمشي للدار. بس انت خليه راه لنا غيان بوتيتر عنده خدمه. نو مي يجاوب في التليفون. غيتا غير شويه عليك. غيتا اسمع غيتا ما عندك علاش تهولي. انا ما وقع حتى شي حاجه انا هنا باش نخبرك اش واقع. انا ما وقع والو. سمعي غيتا يكون انيس يوسف ما عندك علاش تخاف. خير يوسف صافا مالك؟ المدام سخفت في الشونتي في الاول نتعب انا كريز كاردياك مي الطبيب قال لي ابارامون سي جوست غير تهدنا لا يوسف ما عنده حتى شي حاجه. ستريس ديال الحياه خدمه ولو ستريس يدير له هاد لاطاك. ستريس يدير هادشي ويدير كثر لا ولكن ما كاين مشكل. انا غادي نعطيك بعض المقويات وانت خصك تعاون تمشى شويه نقص من الكارو تنقص من الشراب. لا ما كيكمي ما كيشرب. خصك تنقص سورتو من امين. نسي امين اش بغيتي دابا؟ على كل حال غادي نعطيك هاد لاكارت غادي تمشي عند هاد السيد صديق ديالي وغادي يساعدك بزاف.
השמיים מספרים כבודו וגם הארץ מלאה חסדו ראו כחולה עשת ידו כי הוא עצור قلبي يحرق بيموت من الفراق لكن المكتوب ما اللي شفتك يا القمر دواء وعيوني بكلام الحب غاب عليا شوقي لصحابي يا صغور العمر شفت والدي وحبابي وصحابي وشفت عيونك يا بنت الحب تفكرني يا حبيبتي ما تبكيش عليا ما تبكيش عليا شكون اللي بغا يزيد لي بات؟ انا شويه الخبز معاك. ما عجبوكش؟ نو مزيانين نعطيك الصحة. وقتاش هاد لاتولي؟ mercredi après-midi. ايوا كي غديري في لي زور سوبليمونتير ديالك؟ نقدر نديرهم باراليل مي تكونسونطري على القراية. عندها لي زيكزامان بيانتو خصها غير القرايه دابا. مالك؟ لا ما كاين ولا بنتي غير شويه دعيه. كول يا بنتي. صافا؟ مازال عندك الحريق في صدرك؟ لا غير مرة. وفي العلاقة الأسرية ديالك ومع الزوجة كيف انت؟ نورمال. طيب شنو هي أحسن ذكرى كتجيك لبالك دابا؟ أحسن ذكرى
عندها علاقة بالصويرة وأنا صغير. Franchement, elle est bonne cette salade. Tu as raison. Très bonne. أنا غير الشاي اللي ما كايناش. Bon, ouais, quand même. ميرسي خويا. جيب لي عافاك ديك البلا الله يحفظك. ديما حنا خوت نيس با؟ بيان سور. شنو اللي مقلقك؟ ما كنعرفك هادي 15 عام. ما تقول لياش الخدمه؟ والله حتى أنا ما عرفت. ما كاين حتى حاجه في الدار بعدا، ما وقع والو. عادي. انا عارف شنو خاصك. شي كويس فعلته نقي وشي بنيتات زوينات توت لوز ونشا. والله الدماغ ديالك تيتبدل. انت خويا عايش في هادشي اون بيرمانونس، وغير دابا قلتي لي كتعرفني 15 هادي، هادشي ما كنعرف ليش ما كنقدرش نديرو. عاد غادي نبدا دابا. مشكلتك كتبغيش تجرب، جرب اساي واش غتخسر كاع. خلط عليا في العشيه النايت كلاب وتشوف بها والله تتبدل حياتك كامله وتولي واحد اخر. بصحة خليت لك داكشي. اي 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 regarde mon ami ça c'est du bonheur. vas-y على حبيب ديالي. La situation est un peu alarmante. Il a بغينا ندوزو l'étape الثانية باش نوليو bimensuel. Il faut revoir 2 volets. Volet managérial et puis le volet marketing. Concernant notre management, il va y avoir un recrutement. On aura 2 coordinateurs. Bien évidemment, on va changer notre segment cible, un segment un peu plus large. Public, oui. Voilà, c'est ça. فلوس هادي عامين وانا كنعرف كون ما كنعطيك الفلوس ما كنعرفش فين تخسرهم. راه كيتقاطع وراه كنخسر. اش خسرتي؟ بلاتي بلاتي بزاف صاحبك؟ انا صاحبي ارشيتي ولكن راه بزاف مسكين حاول الله يحفظك تخلص. اي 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 bonsoir. انت هو على ما جيتي. جلاس عاش تكفيت. Alors, je présente Youssef Sundus, la meilleure. قال لي صاحبك انت ارشيتيك. وي انا وياك. هي غتصاوب لي الدار. ها؟ بعتك صدق مصدق. Sundus عندك. يا روزالين
شربت شوف ولا يلا هاي شوف خذها من الخبز أكيد داكور دخل الحمام بعد خرجوا طبيز أكيد رشدي Prenez les jambes, comme provincial, c'est mon frère. مازال ما نعستيش؟ علاش طفي البورتابل ديالك؟ ما طافيش؟ انتي شارجة ما شفتوش. شي حرام عليك يا يوسف، حيت بقيت مهولة عليك، ما جانيش النعاس. انا شفتك معطلة في الاجتماع قلت نخرج على ما جيتي. الاجتماع ديالي سالا مع تسعود. وانا ما لقيت معاه نهضر معاه نتعشى عيطت لامين ومشينا جلسنا افيك دي زامي امين وصافي سي بون. انا لا حمارة بس كنتسنى فيك وبقيت بلا نعاس. جاك واحد الميساج. اصحاب لابيب هذوك نهار كامل هذوك. Ben non. Paris. عايدة الكون. حتى الميزان ديالها والميزان جات موزونه الحق شي حاجه كيتصل ماشي مشكله واخا شي مشكل ماشي مشكله يعني كيبقى الميزان مضبوط ديالك كيف الميزان واش انت يوسف ولا كذبت؟ اهلا اهلا سعيد. سعيد كيف الحال؟ وكيف عامل؟ لاباس عليك؟ وغبور هادي سي فغي غبورات هادي من ايامات الكونسيرفاتوار. هاي انت بداتك الهندسه اخويا. ايوا اش غادي دير الخدمه؟ ولكن انت راك ما تبدلتيش في راسك. سيغمون غراس على لا ميوزيك. غادي نبقى في الموسيقى حتى نموت في الموسيقى. برافو. واش هاد المجيه؟ غير جاتوني كاسون دايوغ هي وصلت. اسمح لي يا سعيد. الدكتوراه. Bonsoir, Youssef. Ça va? Et toi? Ça fait si longtemps. Ouais. Ça fait 30 ans, 35 ans. Eh oui. En tout cas, tu es aussi belle que dans mes rêves. Excuse-moi. Le premier coup, je te dis ça. C'est juste l'émotion. C'est rien. Le compliment fait toujours plaisir à une femme. C'est Akrami. يوسف علامي. سي الأكرامي. أهلا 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 أهلا. تبارك الله كي الشباب. كي داير سي الأكرامي؟ الله يبارك فيك. والله إلا شرف كبير باش نعاود نطلع. أنت لاباس؟ الحمد لله. كي داير الوالدة؟ ايوا الوالدة مسكينة توفات عامين هادي. الله يرحمها مسكينة. الله يرحمها. على أي حال ما تغبرش علينا دوز نشوفوك. إن شاء الله. يلا بسلامة ولدي. الله يرضي عليك. الله يعاونك. À demain. À demain. À demain. Merci. En rouge. C'est incroyable. Qu'est-ce qui est incroyable?
Le fait que tu sois là, après tant d'années, Oui, c'est vrai. عرفتي ما جاتنيش غريبة قبيلة باش نشوفك في أول رونديفو ديالنا après tout ce temps en compagnie de musiciens. Tu n'as pas changé. Aïda et la musique. C'est exact. Je suis toujours dedans. Toutes mes recherches sont consacrées à la musique. Et tout à l'heure, quand tu m'as vu avec la troupe de musique, c'est parce qu'on est en train de préparer un concert en faveur d'une association de bienfaisance. Ah, mais c'est génial ça. Merci. Il fait si beau ici. Et puis ces odeurs, ces couleurs. Parle-moi un peu de toi. Qu'est-ce que tu deviens? Qu'est-ce que tu fais? Je mène une vie très normale, partagée entre mon travail d'architecte et ma famille. Je suis marié, j'ai 2 enfants. Kenza elle a 14 ans, oui, 14 ans. Et Salim il en a 16. حتى الموسيقى اللي كنت كنلعب قبل ما يكونوا les enfants حبستها complètement. D'ailleurs mon violon il fait partie des meubles de mon salon. Je crois que la musique pour moi c'est du passé. C'est vraiment dommage. Enfin, pour la musique. C'est important la musique dans la vie, non? Ouais, je sais. Et toi? Bien, moi, je me suis mariée 2 fois et les 2 fois étaient des échecs. Aujourd'hui, je vis sans mari, sans enfant et puis voilà, c'est la vie. Adawam Ktoubi. Voilà. C'est ici que je niche. C'est un appartement meublé au bord de la mer que Suzanne m'a trouvé. Sympa. Tu connais Suzanne, ma sœur? Oui, bien sûr. لكن إذا تلاقيتها ما غاديش نعقل عليها. Dans tous les cas, moi, tu m'as reconnue au premier coup d'œil. أنت عينك ما تبدلوش. Bon, eh bien... Tu veux monter prendre un verre? J'aurais aimé. غير حسيت بحال ضربني شويه البرد. مي دايور بنتي اللي حتى انت عيانه. Une autre fois. Oui, c'est vrai, je me sens un peu fatiguée. Puis c'est mieux comme ça, je pense qu'on t'attend à la maison. Oui. C'est vrai. On m'attend. Bonne nuit. Ouais, bonne nuit.
Ça va, Aïda? Oui, ça va. Seulement un coup de fatigue. Et puis, c'est l'émotion. الصورة ديال باباك ما تنساتش ليا بالزربة تعرفت عليه. قلت على ماما كيفاش كانت كتغوت عليا بلا سبة. كيعجبهاش نكونوا انا وياك اونصومبل. Oui, maman, Allah yarhamha, elle était très sévère. Écoute, vas-y, installe-toi. Merci. Tu sais, je me rappelle pas beaucoup de ton père. Tout ce que je sais, c'est qu'il aimait bien quand on jouait ensemble. Il jouait la musique andalouse avec Baba, Allah yarhamha. Ouais. Tu veux boire quelque chose? غير شي كاس الماء. C'est vrai que donc, les soirées ديال الأندلسي elles sont inoubliables. ولكن عرفتي ce qui m'a marqué le plus هو داك le départ ديالكم اللي جا على غفلة. Oui, c'était éprouvant pour nous tous. Tiens. Tu sais, j'ai été voir notre quartier la semaine dernière. C'est fou, on dirait que rien n'a changé. Souera? Ben oui, Souera. Tu sais, moi aussi, il n'y a pas longtemps. Ah oui? Ouais. Tu m'as les enfants, لحقاش كان ضروري باش يشوفوا le quartier فين كبر باباهم. Ah, c'est bien ça. Ouais. On dirait que tu aimes toujours la musique. ما فهمتش علاش ما بقيتيش كتلعب الموسيقى. أنا ما عرفتش. جات هكاك. وقيلا مع الزواج، لي زونفون، الخدمة، bref, un quotidien. Ça te manque pas? Tu vois quelqu'un jouer? Si. Ça me manque beaucoup. Tu sais, la troupe de musique dont je t'ai parlé, de Siakrami, pour l'association. Ouais. Ça te dit d'en faire partie? Comme ça, Bzerba? Ben oui, pourquoi pas? C'est vrai que c'est tentant, mais Allez. je te promets rien. Je vais y réfléchir. اجتماعات كثروا هاد الايام. Taha, bravo Alec. Bonjour. Bonjour, excuse-moi. Toi? Très bien, tabarakallah Alec. هاد لي كريز الاولى كيقبطوه ما انكيت بوكو، وهو عاطيها للقصاير هاد الايامات ومع من؟ مع امين. شنو زعما امين بالك هو اللي كيخرجوا الطريق؟ راهي لي ماجوري فاكسيني. شوف ريتا، الرجال مره كيجيهم هاد لا كريز كيبقاو يطوطحوا بعد كيرجعوا لديرهم، سي نورمال. يطوطحوا Bonsoir. Ça va? Oui, très bien. C'est Akrami. Pardon. اهلا سي يوسف. سي أكرامي. بخير. الحمد لله. مرحبا. Youssef, il voudrait se joindre à nous, mais comme ça fait longtemps qu'il n'a pas joué, je sais pas si c'est possible. مرحبا به. لو بغيتي شي واحد اللي يدير لك فاصنوف انا موجود. حاشا حاشا. مرحبا. C'est possible de le présenter à tout le monde? معلوم. اخوان سمحوا لي نقدم لكم
واحد الشخص مولوع ومهتم بالموسيقى. هو صديق ديال الدكتوره كوهن، يوسف العلامي. الوالد ديالو الله يرحمه كان عازف ماهر على الكمان. دوزنا انا وياه وبا الدكتوره كوهن ليالي وليالي. هو راه مهندس ولكن يزرع. انا شفت هذا الذوق فيه غير المهندسين والدكاتره والاساتذه، وانا بوحدي اللي خيط في هذا الذوق هذا. اسكت اصاحبي اسكت بارك الله. يوسف اش؟ سعيد. لا انا التبعي. لا حضر معنا. لا ضروري تحضر. ضروري صاحبي. رانا رصدي. كرهتش نشوف سوزان ولكن كيتسناوني غادي نتعطل بزاف. سي دوماج، تالمو هضرت لها عليك راه فريمون مشوقه باش تشوفك. غادي تباتي عندها اليوم؟ Non, je vais dîner, ensuite je vais dormir chez moi. D'accord. Bon. À bientôt. Ouais, à bientôt. Bonsoir. En fait, tu as super bien assuré ce soir. Tu voulais aller? Mais non, pas du tout. C'était très bien. Bienvenue au club. Merci. Justement, le plus important maintenant هي la qualité. D'accord? أنا من بعد غادي ندوز عندكم كل واحد وباش نعرف اش كديروا. شكرا. ميرسي يلاه معاكم. معاكم. Allô? Oui. Ah, d'accord. Oui, c'est vrai. Non, non, c'était tout simplement magnifique. Magnifique. Très bien. Ça fait, on fait comme ça. Yalla. Bye bye, bisous. شوية أسرع. Bonsoir. Bonsoir. فين كنتي؟ خدمة بيان سور. وليتي كتعطل بزاف يوسف، فين كتمشي؟ سالينا الخدمة، وقعوا دي شونجمون ومن بعد جلست كملنا ولا تعطل شوية سيتو. وليتي كتكذب عليا. كنكذب عليك؟
الا كنتي بغيت تسوليني وملي نجاوبك تقول لي كتكذب بلا ما تبقاي تسوليني. واخا ما نبقاش نسولك. مسيو الماموني صيفط لنا واحد ليستيماسيون بودجيتير خصنا نقولوا له واش وي ونو اي بي عندنا واحد لابيل دوف خصنا نجاوبوا عليه فوالا. مريم ça peut attendre. وي Enfin, oui. شوف مريم هادشي اللي غنقولك سي فريمون سيريو بلا ما تضحكي. ولا عندي ان اوتر في الدار واحد اخر بحال هزيتي يوسف حطيتي يوسف اخر ما كيدير حتى شي واحد لا فيا انا لا في ولادو تبدل كومبليتمون. وقيلا الخدمه لو ستريس نو مريم واش هو عاد جاي يخدم دوبي توجور كان كيخدم ولكن تبدل مقابل غير المرايه ديها في حالته راشقه له كثار من القياس. نيكزاجير با غيتا كوميم نو مدي با بلان انا با لو دروا ترشق ليه. ماشي هادشي اللي قلت بيان سور الا لو دروا ومزيان كاع تكون راشقه ليه ولكن كاينه شي حاجه المراه كتقدر تحس بها. بغيتي تقولي لي بلي يوسف زعما كيزيكزاكي. وي تي اكزاجير عنده اون ميتريس بحياته. تي سور مي دومان كوبي. غتحكي بون شوفي دابا عافاك الله يعطيك الستر نجاوبوا على هاد لابيل دوف ونشوفوا هاد ليستيماسيون بودجيتير تاع السي الماموني ابخي جو تانفيت ان كافي علاش حبستي غير كملي. عيني حياني وسباب محاني وسباب محاني البرق هواني شاو خلاني البرق هواني شاو خلاني خلاني لالي عيني حياني خلاني لالي عيني حياني عيني حياني عيني حياني أسباب محاني عيونه في عياني البرق هواني لو خلاني البرق هواني لو خلاني. حيدر مالك؟ صافا؟ كيس كاين؟ شكاز اللي معافاك؟ مالك؟ Je veux seulement rentrer chez moi. Tu es sûr? Tu peux? Viens. Doucement.
C'est un moment magique. وي سي فري. انا عرفتي حسيت براسي طاير ولكن طيرتيها مني خلعه. C'est rien. Parfois, je me sens un peu égoïste. En voulant faire du bien, je me rends pas compte que je fais du mal aux autres. Je suis désolée, Youssef. اغادي تكسكوزي عايده، ما درتيش ليا شي حاجه خايبه، غير انا تخلعت عليك وصافي. Mais non, ça ira. Puis, je suis plus un pour toi. Puis... في كوا دابا عاد غادي تقولي شي حاجه اللي غادي تضرني. Tu as raison. C'est préférable que je ne dise rien. Enfin, pas pour le moment. شوشتينا عايده، خبي عليا شي حاجه. Écoute, Youssef, rentre chez toi. C'est pas le moment de parler de ça. Vas-y. كتجري عليا دابا؟ Non. Arrête. Si tu le fais, tu perdras tout. Attends. يلا سالم طلق راسك. سير بنتي مشى الحال. سلامة الوالد. طيب انتم راه خاطر عليكم البحر. Vous désirez? Je suis Rita. Rita Alami.
Ok. Rita Youssef Alami. Ça vous dit quelque chose? Ah. Je vois. Vous voulez rentrer? Volontiers. C'est ici où tu couches avec mon mari? Mais elle est là. Je crois que c'est un malentendu. Oh oui, en effet, il y a un malentendu. عندك انتي. حيت يوسف c'est un homme marié qui a des enfants. ما غاديش نسمح لك تقربي منه. Déjà, parlez-moi avec respect, s'il vous plaît. De quel respect tu parles? انتي آخر وحدة تهضر على لو ريسبي. حنا جاية تاخدي الراجل على مراته وولادو. Je vous assure qu'il n'y a rien de ce que vous puissiez penser. Je vous dis qu'il y a un malentendu. Je vous écoute. Enfin, peut-être, je sais pas. Enfin, c'est compliqué à expliquer. Je sais que c'est très difficile pour vous de me croire. Je trouve que il n'y a pas de mal à inviter un ami d'enfance chez soi, non? C'est donc toi, Aïda? Oui, Aïda, oui. Tu m'as déjà parlé de toi? Oui. Amourette d'enfance. Déjà, ce n'est pas une amourette d'enfance. Et puis, je suis pas ici pour changer quoi que ce soit à sa vie. اسمعي يا عايدة. أنا ويوسف تزوجنا باغ أمور. هضر لي عليك. ودابا فهمت علاش رجع الموسيقى ديالو. Tu l'inspires. Mais انتي tu fais partie du passé. أنا اللي مراته من هذه 20 عام. وما غاديش نسمح لك تهدمي لي داري. Tu sais quoi? Je te propose de disparaître comme tu l'as déjà fait. Écoutez, il m'a tellement parlé de vous. Et à quel point il tient à vous. Je lui ai même demandé de faire votre connaissance. مرحبا. وكاين جاي عندي لداري. Et pourquoi tu veux faire ma connaissance? Pour rien. Si vous saviez ce que j'endure, ce que je vis en ce moment, vous réagiriez pas de cette façon. Regardez-moi. Regardez-moi bien. Je suis malade. J'ai un cancer et j'en ai plus pour longtemps. Je suis désolée. Vous n'y êtes pour rien. Tout ce qui me reste, c'est une tombe et un cercueil. Puis, les médicaments, les hôpitaux, les médecins, je n'en peux plus. Ils sont là normalement pour guérir. Mais moi, ils me font penser qu'à une seule chose. La mort. En tout cas, ça finit toujours, un jour ou l'autre, avec ça. Si je vous dis tout ça, c'est parce que j'ai vécu des moments très durs que je ne peux pas vous raconter. Parce que personne ne peut les raconter. Ils m'ont tailladé, empoisonné, puis brûlé. Enfin.
اكزرسيس براسي ريديكول حتى كلمه ما بغات تخرج لي بقيت كنشوف فيها كنشوف قدامي اون فام فورت. اي وي جوستومون لا سوفرونس كترد بنادم فور قوي. مريم راه ماشي حرق الراس هذا راه لو كونسير. هي لو كونسير ولكن انت دابا تقوليها لراجلك وبا. Qu'est-ce que t'en penses? Maintenant, je crois qu'il faut décider de la couverture du magazine et après on décidera de Youssef. D'accord? Kenza? Papa, Ça va? ça va. النهار كله ما شفتكش وغير سلمتي عليا وراجعه كتجري الباسي ديالك. Je te recherche à faire. اوكي. Oui. Ça va. ايوا دابا الاجتماع اللي غادي يبدا مع 6 امتى غادي يسالي؟ لا سي بون داكور. Le cancer n'apparaît jamais tout à fait par hasard. L'histoire personnelle du patient intervient fortement dans le processus de la maladie. Cela veut dire qu'en changeant nos habitudes comportementales, nos schémas de pensée, notre vie émotionnelle, notre nutrition, nous pouvons éliminer ou réduire l'emprise des maladies. Bonjour mesdames. Bonjour docteur. Bonjour. Je présente ma sœur, Suzanne. Très heureux. Ravie. Madame Cohen, j'ai des nouvelles pour vous. Et des bonnes nouvelles. Les choses sont beaucoup mieux. Les métastases se réduisent. Ça évolue. Venez avec moi, je vais vous montrer tout ça. السلام عليكم. عليكم السلام. الله يخليك كاينه مدام سوزان؟ لا ما كايناش مسافره، شكون اللي بغاها؟ واختها عايده مشات معاها؟ ما عرفتش.
السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. خويا واحد السيده سميتها عايده ساكنه هنايا. الله أعلم أخويا. لا راه يلاه جات من باريس ماشي دارها ولكن غير ساكنه عندكم هنا. لا أخويا الله أعلم. ما تهزش عليا يديك. ما هزيتش عليك يدي صافي اسمح لينا. فين هو سليم؟ ما عرفتش. سليم؟ سليم؟ وجاوب على داك التليفون. عندك شي مشكل معاه؟ ما بغيتش نجاوب، مالك انت؟ مالي انا؟ انت اللي مالك؟ مره فرحان مره غضبان بلا سبب. شفتي حالتك هاد النهار؟ مالها حالتي؟ شوف انا غادي نسهلها عليك، سير خذ هذاك الفيولون وسير عندها. شكون هي غنمشي عندها؟ علاش ولو عندك بزاف؟ كتهضري على الدكتوره الكوهن؟ كنت تعيط لها الدكتوره الكوهن، كتكون انت وياها انتيميتي كتقول لها الدكتوره الكوهن. كتقول لها شيري الحبيبه ديالي. اغيت هادشي راه الخوال الخاوي. الخوال الخاوي هو اللي شفت بعيني. اشنو شفتي؟ شفتك فين كتمشي كل ليل وهي بلاتي وليتي كتبعيني؟ وليت كنتبعك. شفتي فين وصلتيني؟ علاش؟ حماقيتي؟ فين باغا توصلي؟ ما حماقيتش، بغيت نعرفها شكون هي، كي دايره، شنو اللي زايد عليها، شنو ناقصني انا، كيفاش كتهضر. وما فهمتكش كيفاش تابع اون فام موغونت، ان فونتوم، مرا كتعدي ياما. علاش موغونت؟ كيفاش؟ شنو ما قالتلكش؟ اش غادي يقول لي؟ ما قالتلكش فيها الكونسير؟ بنتي لي حماقيتي هاد اليامات كتخربقي. لا ما كنخربقش، مريضه وموغونت فيها الكونسير. شكون قال لك فيها الكونسير؟ شكون قالها لك؟ هادي قلت لي بفمها. تصبحوا على خير يا ولدي. سي اكرم اسمح لي عافاك نسولك. تفضل. عندك شي اخبار على عايده؟ لا يكش بس ما كاين والو، حيت شحال هذا ما بانت وحتى في دارها ما كايناش. بصح شحال هذا ما بانت. وكان في راسك بانها كانت مريضه؟ لا يكش بس ما كاين. انت مريضه بزاف، وقيلا شي مرض خايب. الله، عاد دابا فهمت علاش داك النهار طاحت مسكينه. على اي حال انت معنا مرحبا بك، وهي براسها راه تبغيك تكمل هذا الخير هذا اللي بديتي. شكرا سي الاكرم. هاك هاد لي زانفيتاسيون ديالك وديالها، الا سبحان الله بان تعطيهم ليهم.
اوكي. Bonsoir Youssef. عايدة. مرحبا مدام كوهن. Ça va? Très bien. Ça, c'est pour toi. Merci beaucoup. Je te remercie pour ton invitation. مرحبا بك. سد الباب يا يوسف. مرحبا بك عايدة. الله يبارك فيك. ميرسي. يوسف جلس. Comment vas-tu? Beaucoup mieux, merci. Alhamdoulilah. Alhamdoulilah. مرحبا بك. Un café, un thé? Un thé, très bien. علاش غبرتي بروسكومون؟ Ce voyage était vital pour moi. Je devais absolument régler des problèmes. Tu en as laissé un ici. Ah oui, lequel? أتي ديالي غير على قد الحال. المرأة اللي كتعاوني في الدار ما كايناش، حتى وليداتي مشاو عند جداتهم. Merci. Non, ça va, ne te dérange pas. Youssef. Merci. C'est très joli chez vous. Merci beaucoup. Et en plus, vous avez un piano. Tu as pu régler tes problèmes? Il arrive parfois à être désespéré, qu'on voit tout en noir et qu'on voit pas d'issue. Mais il faut continuer de se battre, de trouver une raison, une motivation, comme on dit. Mais il y a toujours de l'espoir, tu sais. La motivation pour vivre est souvent tout près. Et la mienne, c'était le retour à la musique. Et je t'en remercie. Merci Rita. À bientôt. C'était un vrai plaisir. Tu vas nous manquer. Tout cela? Bien sûr. Prends un peu plus soin de ta femme, elle le mérite.
عجلنا الوقت الله يهديك نزيدو شي شويه الله يرحم الوالدين. Mon Dieu, ça ne finit pas. J'ai adoré. Bravo. Merci ma chérie. كنت خايف شويه في الاول. Ça va? يوسف وقف عافاك.